بسم الله الرحمن الرحيم. أهلا بكم في قناة دودي 2. وصفتنا لنهار اليوم هي وصفة تجميل راح تقدمها نريمان وانا مرافقة لها. نقدم لكم مقادير تاع الوصفة. هي نريمان كيف اسميو هذا شوفوا حبيباتي، l'aloe vera. l'aloe vera. j'arriverai jamais à prononcer، صعيبة لي انا هذه. Elle est bio, hein, je l'ai acheté bio. Elle est bio. Ouais. شوفوا فوالا. Il y a le logo, il y a tout. هي اللوغو تاع بانها طبيعيه ما فيهاش المواد الالوي فيرا. فوالا هذه. وعندنا شاي اخضر حضرته نريمان من قبل. هذا واش عملنا للوصفه نريمان. Pourquoi l'aloe vera? علاه النبته هذه بالذات؟ تفضلي نريمان. L'aloe vera, on sait que les sérums ils sont chers. وي غاليين بزاف لي سيروم تاع اللي مخدومين بالالوي فيرا هذه. داكور. Pour un sérum avec de l'aloe vera, des fois il y a des ingrédients chimiques qu'ils mettent dedans pour conserver. يحطوا المواد الكيميائيه للاحتفاظ بالسيروم. وي. Et le mieux c'est de l'acheter naturel شريوها طبيعيه et de la préparer. Ouais. تحضير السيروم وحدنا. وي. Il faut éviter de la mettre au frigo. ما تحطوهاش في الثلاجه. انا ما شريتيها 3 جور 3 ايام اللي شريتيها. J'ai acheté il y a 3 jours. شريتها من 3 ايام وهي محطوطه فوق البوفيه هنا في الكوزينه. Faut pas la mettre au frigo parce que sinon elle va vite perdre ses propriétés. ولا ما تحطوهاش في الثلاجه باش ما تفقدش المكونات تاعها الاساسيه اللي نحوسوا عليها حنايا للوصفه. Nous ce qu'on veut c'est la congeler. حنا رايحين نجمدوها من بعد pour que justement on puisse la conserver plusieurs mois parce que juste avec une tige on a une grosse quantité de sérum. فوالا من هذه قالت لك من هذا لو تيج كامل نقدروا نديروا كميه كبيره. وصح نريمان اللي درتي اللي خلص لك وقتها درتي عندك 2 موا. peut-être 3-4 mois. 3 شهور ل 4 شهور هي مدايره ديكلاسون هكذا tous les jours كل يوم تجبد. داك لكم كيف قاعده دير. الوغ هذه les caractéristiques ولا علاه نديروا pourquoi l'aloe vera? Alors, l'aloe vera elle est cicatrisante. تنحي كتعود عندك سيكاتريس ولا جرح حابه تنحي الطاشات اللي يخرجوا لك. وي تنحي. Vous pouvez l'appliquer sur le visage et sur le corps. على الوجه على اليدين على les mains على اليدين على là partout il y a des cicatrices. لا ويا لي طاش ولا كيما نقولوا حنايا دوك. المهم تكون طاشه عندك كحله ولا ou les cicatrices de boutons d'acné. ولا لاكني كيدير لك حب الشباب ويخليك لي طاش في وجهك ولا. هذه مليحه بزاف. Elle est bien pour l'eczéma aussi. ليكزيما pour blanchir la peau. تبيض الوجه. Elle est anti-rides. ضد التجاعيد. Elle lutte contre le comment dire quand on reste longtemps au soleil et qu'on prend des coups de soleil. كي نخرجوا بزاف للشمس شويه وناخذوا البريلور دو سوليل كما نبرونزيو ما نسمش بزاف نكحلوا سورتو حنا اللي بالحجاب لي طاش على بالك يمكن نحطوا الحجاب شفتوا في الصيف درنا هذاك الخط تاع الخمار هذاك. هذه مليحه هذا السيروم هذا باين حينا الخط هذاك اللي درنا في وجهنا. وي. il est plein de vitamine E. فيه بزاف فيتامين او. Oui donc ça permet c'est anti-vieillissement. التجاعيد. donc c'est important. Et ça hydrate aussi pour les peaux sèches. اللي عنده البشره تاعو جافه راه يشرب بزاف البشره الجافه. Il est bien aussi pour les peaux grasses parce que ça enlève le gras du visage. C'est pour toutes les peaux. يمتص الدهون ثاني في البشرتين الجافه والدهنيه ويمتص الدهون في الوجه ايضا. Ce qui est bien c'est que quand on peut le mettre sur le visage, il n'y a pas besoin de laver après parce qu'il sèche tout seul. وي لما تديروا لي كلاصون هذو وتعودوا تحطوه تدهنوا به وجهكم كل يوم سي با لابين تعاودوا تغسلوه لان الوجه تاعكم يمتص السائل هذاك تاع النبته هذه يشربوا. وهذا هو المفعول اللي نحوسوا عليه حنايا اللي يدخل في البشره تاع الوجه. Et j'ai voulu mélanger l'aloe vera avec le thé vert. Oui, parce que moi quand j'utilise les cubes, je les utilise aussi autour des yeux.
وي pour avoir l'effet froid et en même temps pour dégonfler les yeux et pour les cernes. كي تستعملي لي زوج Ouais. كي دوك تستعملي في زوج تحط لي كيوب هذوك تحطهم ناريمان اوتور دي زيو لي هذوك اللي عندهم عينيهم منفوخين ولا لي سيرن اوسي. Et comme le thé vert c'est un antioxydant, il va permettre de conserver plus encore l'aloe vera. داكوغ المحافظه اونكور بلو لونطون على المواد الاساسيه تاع النبته. حطت تي فير تاع انتي اوكسيدون عفوا بيساعد على فاصون يساعد على مكونات تبقى بزاف في لي كوب تاعنا اللي راح نستعملوهم. اوكي. الوغ نبداو على بركه الله في تحضير السيروم تاعنا هذا والوصفه هذه تاعنا. اولا رايحين شوفوا حبيبات هذاك تشوفوها من الداخل كيفاه دايره. نتمنى تكون اظن من بعد تحط لكم ناريمان لا فوتو تاعها. Ils l'ont chez eux la plante, je l'ai vu, ils l'ont. Ouais. C'est une plante qui a dans le sable, enfin, c'est comme un cactus, on dirait un peu comme le hundi là. Ouais, attends. Bismillah. Attends. نقسمها هكذا الساعة. شوف هذا بقى تروحي تشري اختي سيروم من المادة هذه. Bah ça coûte cher hein. Ah oui. Alors tu peux faire tout ça. عفوا ما لحيتش. Moi la tige, celle-là là, je l'ai achetée 2 euros. هذه 2 euros. Ouais. Il y a jamais personne qui l'achète au magasin. Elle traîne toute seule la pauvre. Ouais parce que الناس اللي يعرفوا Ouais, il y a personne qui l'achète. فوالا نقسمها هكذا ونعطي لكم. انا دائما ريمان العمليه صعبه تخليها ليا انا اللي دائما نقشر لها. هذا مشوك شويه ما يوجعش. هذا نخليها هكذا. شوف Regarde à l'intérieur comment c'est. À l'intérieur وي نهزو باغ اكزومبل هذا. شوفي لكن نجيب ليكونوم نو. Non, c'est bon. سي بون. تقولي ان جيل فيها من الداخل. C'est 85% d'eau. 85% ماء. وهذا الجيل سي كوا هذا؟ سي النبته. C'est l'eau, comme le cactus, il absorbe l'eau à l'intérieur. Tu sais, c'est une plante, tu dis, elle est sèche. Mais en fait, pour vivre, elle absorbe toute l'eau qu'elle a. Oui. Et comme ça, ben, elle résiste aux températures, fortes températures. احنا نقشروها. شوفوا حبيباتي بعد ما قشرت وانا شوفوا هذا القشور دائما ما طيشوش تحطوه في الثلاجه. نحي الموس هذا استفاد منه لاخر قطره فيه ولا اخر جولي هذا فيه. انا غير ما بالك مازال شويه. Non, c'est pas grave, là je vais l'utiliser après. داكور. وكل يوم تحكم هذه القشره هذه وتدهن وجهها تدهن يديها كما شوفوا انايا قبل ما كي كملت قاعده ندهن في يديا يبدا يشربوا يديا من ساساش. هذا واش تحصلنا على الكميه هذه. الان دائما نحط Ouais. Comme ça. باردون نحطو في البلندر تاعها الخاص بالتجميل. Voilà. C'est bon, ça suffit comme ça, suffit. Ok. Et on va mixer tout ça. Alors on va mixer هذا ونرجعوا لكم. هذه هي النتيجة حبيباتي اللي تحصلنا عليها بعد ما رحينا النبتة هذه وحطينا فيها الشاي الأخضر. الآن نبدأ ننزل فيها نعمر لي غلاسون تاعي هذو. فوالا انا نكمل في العمليه هذه ونرجع لكم فيما بعد. هذه هي النتيجه والمكعبات اللي تحصلنا عليهم حبيبتي. كميه كبيره. كل مره تحطين في المجمد. كمان نستعملوهم. Comment on les utilise? Oui. Bah, ils se lèvent le matin, ils se lèvent le visage, normalement. Oui, تغسلي وجهك عادي مع الصباح. Après qu'ils ont lavé le visage, ils sortent un cube.
تخرجي مكعب من المجمد Ils se frottent, ils le frottent sur leur visage. في وجهك بيه، تحطي مع الحرارة تاع وجهك راح يذوب المكعب شوية. غير تديري نكوش وتعاودي ترجعي المكعب. Oui, c'est ça. فوالا تعاودي ترجعي المكعب الكلاصون المجمد تاعك. Ensuite, ils laissent sécher. وخلي الكيد هذا يشيح على وجهك. Et ensuite, ils mettent une crème. ومن بعد حطي كريمة الترطيب تاعك العادية اللي مالفا، تحطيها مع الصباح. مهم ما تغسليهش من بعد، خليه يشيح كما هكذا. تدهني شوفي حبيبتي راه يشرب في اليدين. ها يدخل كأنها كريمة. هو المادة الخام تاع لوليفيرا. ها دخلت كامل في اليد، يشربها تماما. بعد هذو بصح حطيها في المجمد. Qui se conserve bien. فوالا هذه الكمية تقدر تحكملها. Elle peut rester Oui. 2 mois au moins. شهرين ولا 3. غير تدهني بالمكعب وتعاودي ترجعيه حتى ينقص المكعب، وزيدي هزي واحد خلاف. Et matin et soir. صباحا ومساء. هذه هي الوصفة. ما كانش نصائح دي كونساي خلاف تزيدي مريم؟ Non, c'est bon. هذه هي الوصفة حبيباتي اللي Vous allez sentir que la peau, elle va tirer un petit peu. راح كي ديروا المكعب على وجهكم راح تحسوا بالوجه تاعكم يتشبح شويه. عادي C'est normal. سي نورمال. خليوه يشيح مليح ومن بعد حطوا كريمه الترطيب وخلاص. هذه هي الوصفه. يعني حبينا احنا لما كيخصلها الاولى والشرات الثانيه 3 ايام ولا 4 وهي مازالت محطوطه. قررت دير لكم الوصفه، تشاطركم الوصفه تاعها قبل ما تحطها في المجمد. نتمنى حبيباتي الوصفه تاع اليوم تكون تعجبكم. اكيد راح تعملوها وحاولوا تلقاو النبته هذه. من بعد تشوف الاسم تاعها محطوط هكذا بالاسم، نفس الاسم بالعربيه، يكون بالك في البلاد اكيد. هذا هو فيديو نهار اليوم. نلتقي ان شاء الله في فيديو قادم لفقره التجميل. هذه وصفة اليوم. إذا أعجبتكم اعملوا لايك، فعلوا الجرس ليصلكم كل جديد. إلى وصفة جديدة إن شاء الله.